ساݙے پیارے مہربان ملک بابر ٹوانہ صاحب، رئیس اعظم آف ہڈالی، ڈسٹرکٹ خوشاب، جناب دی نذر ہک بند کر رہا کہ بندے چار سدا کے ست کروا لے، پہلے پیار اچ وعدے کیں کیتے۔ او چلو سارے جرم اساں دے سہی، کجھ تیں کیتے، کجھ میں کیتے۔ تے آ ہک ٻئی نوں چا معاف کراں، جیڑھے تیں کیتے یا میں کیتے۔ او جیڑھے میں کیتے ہر کہیں کیتے، جیڑھے تیں کیتے ݙس کیں کیتے۔ بڑی مہربانی۔